سلام طعنا حوالي كمي تعلو كمي تصنحو عاونا لهم عند فيديونا دما عاوز على تزي عاوز محاورة ميديا عزرارب تخوينهم زو على الفيديوات عخاقيبا حيزلكم متين يقول كاتم حد دما أنا بناتي أمت أبي أحمد عشا خورلو حنت مع التحسيون يفلت حنت عرض لاب إيرترا تتوكش حنت سدارو لاب مريت إيرترا تأتيو أوشت الصومنات 4 كيلو بيت منجست خمنتالي زياتهم طرح يكونن عور سعدون بزلهم على تزي أو تمد 10 شوعات خمزو صند حرد أخوينو كوينات يلن عبزبل نخس ترقاقي خاز وخرقاقي سقطة شعبيان وبزو حتوتات ملسئيو أول سعيد وقي يلن تدقاق مالخا ود بشاشان أخلاوات النما متانا يبلو أبز استعمر برت استعنكرت إيد زيشون والو زلو وانسي انتاي چمتخا كوينات يلن زبلي لهم سكفتهم زقلتو نمالو زياتهم كالوتن نايز على تزي كالوت حدش تحوريتات بحار مخان كنرينا سناي مكتتال إنو سلك عبيتن الشانل زي حدش لكم ساعات لايك شير سبسكرايب نقولكم جمروه نغتصل إيش مارك في تطالتي كم توي تقولنا بزلهم على زي برهانة ويكعسب سعنسب عويين دحرد أيه بحر خور تقولنا عقمون كم زي واللي إذا نقرنا زلوا بمصال دما عويه أيه بحر خور عند دحرد حاسيو نحنا قطع 4 كيلو إنا خنا عطوا يزول زلوا اسكف تطالتي كرم قال ما لنا تفيديو تخطط لنا نملس أنا بناتي أمت أبي أحمد عشا خورلو حنت مع التحسيون يفلت حدنا يمقار تخليه يقولون كلاي دبلوماسياوي كيدتاتونا يفقدلون عالم لخاو كيدتات وجزت خمسولي سالساي بوسانا يملكو او كوينات تግራይን ኢትዮጵያን ፖለቲካል ኢኮኖሚው خسيري كوينات كዓ بزسكف ኩነታት ኢኮኖሚ ዝበልዕ ስለዚ በየና ኢኮኖሚ አብይ አህመድ ንኤርትራ ወግ ይትረፍ ንኤርትራስ ንፋኖ ክስዕረ ይኽእልን ይለከለሁ ስለዚ ናይ ሚዲያ ጋጋታ ናይ ትርኢታት ገለ ምናምናት አለው አመረቅኩ ግዛዓበልኩ ጀነራልነት ማዕረግ ሃውኩ ገለ ልሉ ድራማታት አለው አባይታ ግን ሰራዊት አብይ አህመድ ወይ ከዓ ሰራዊት ብልጽግና ኦሮሞ ንዓሰብ ናይ ሙራር ዓቅሚ የውሉ ተገይሩ ከዓ ይቅርሰም ሱርት አይኸለ አብስተወሰነ ሰሙናት ቤተ መንግስቱ ክምንጠልዩ ከማ ተገይሩ አብስተወሰነ ሰሙናት حنت عرض لاب إيرترا تتوكسو حنت سدارو لاب مريت إيرترا تأتيو أوشت الصومنات منالوات ونا وشت خلت ورحي 4 كيلو بيت منجست خمنتالي سلز نايم غوار عقمي أي جبرايو هم خمس هون تايم الرجاجات الله زلوا هزنوري زلنا أنا أبي أحمد نايم وجا عقمي إيكونومي ومورالو دبلوماسيو جاتهم بملو تدماميرهم سيم زريخة درون جزع أخو زول زلوا أو سراويته أمنت سلازيولو أو تكنولوجي زتامة من زلوا هاود ما ناي إيرترا سراويت ناي مجوار عقمو مسنا إثيوبيا سراويت ناي مجوار عقمي فلا ده لم تأتيلنا سمين شو أخنا خلنا سراويت أبي أحمد لا أنا أي عقتنا مسلازي اليوم كلهم دميركا زي خورنا جري تبغى منجست إثيوبيا هو حات سجدة فانون أولان باندات تلا أختنا يجبت أن السودان اليوم سلازي فلما أبز زي ما متفكر الربارة على نموالو تي ملاخت تعرموتي هذا باندانت أبي أحمد بعد باندبتو ناي شعبيات تلا أخ نيرة ناي جبت تلا أخ نيرة تزاريبي سلازي الباندانتس كاو أبي أحمد دلعلي زقرب يلن بهراوي رب حاز الشيء تنام حالنا تحله والله ناوله أبز عد زياء بمداي قطبة بمداي دبلوماسي بمداي بوليتيكا مرتازم صو جيجانت بوليتيانس أساسنيت بمقبار لعلوت وتدروا عزستي يتماجر شمات بمقتال بمقنصال زفلت أبي أحمد يوزي ناي باندان السراحي ناي إثيوبيا كله مدوا عقمتات محنشاش حلفنت بزقودو لا جواب هافت مبخان العشرة شوعة عامة ملو بتصبق سنة مقبار بسرعة استهانت السراويت ناو تارا شفت النت بعلقنا قتالاينت قبنا النت مقيار ناي 10 عامة بوليتيكال ايكونومي ناي إثيوبيا بكوينات محشاش زياتهم بقولهم نام تاي مرايا ناي باندانت مرايا هزو تግራይ مس باندانت تاريخاو متأثر يولو مس هاجر مهنات مس جيجننت تجارو أو إثيوبيا لما رحنا تخمص خلوا إثيوبيا تخبرلو تفرحلو
ኩነታት ኣብ ምፍጣር እዩ ዝፍለጥ ህዝቢ ትግራይ ማለት እዩ ኢኮኖሚ ኢትዮጵያስ ምብራቅ አፍሪካ ናይ አፍሪካ ሃገራት ውን ሰላምን ዝሕለ ዝተሓለውን ደቂ ትግራይ ብፖለቲካን ብወታደራውን ብዲፕሎማሲን መሪሕነት ኣብ ዝለዓለ ብርኪ ክህሉ ከለው ብመዳይ ጥዕናውን ከይተረፈ ማለት እዩ ስለዚ ኣብ ኣሕመድ ዛረው ዘሎ ትናይ ባዕሉ ስርዓት ዘንጸባርቕ እዩና ከምኡ ክዛረው ግድን እዩ ሶ ህዝቢ ትግራይ ናይ ባንዳነት ታሪኽ ይውሉን ተተዛረይ ውን ዝገርም ስለ ዘይኮነ ምንም ክበሃል ኣይኽልን ግን ህዝቢ ይዕዘብሎ ብመዓልቲ ማለት እዩ መን ባንዳ መን ዘይ ባንዳስ ይረይ ኣብ ፓርላማ ከይተረፈ የኤርትራ ህዝብና መንግስት የኤርትራ ሰራዊት ባይኖርሮ ምን ይውጠን ነበር ዝበለ ስርዓት ብልጽግና ኦሮሞ እዩ ንሕና ይኮናን ኸሚልና ንሶማሊያ ፀውዕና ንኢትዮጵያውያን ዘጨፍጨፍና ንኤርትራ ፀውዕና ንኢትዮጵያውያን ዘጨፍጨፍና ንዩናይትድ አረብ ኤምሬት ናይ እስራኤል ናይ ኢራን ቴክኖሎጂታት ዓዲግና ገዛእ ዜጋታትና ዘጨፍጨፍና ንሕና ተጋሩ ኣብ ዝለዓለ ናይ ፖለቲካን ናይ ወታደራውን መሪሕነት ዝለሃለና ይኮነን ብልጽግና ኦሮሞ ኣብ ዝመርሕ ዓዲ እዩ ተፈጺሙ ስለዚ መን ባንዳ መን ዘይ ባንዳስ ይትረፍ ንኢትዮጵያስ ንዓለም ግልጽ እዩ ሶ ይበተኹ ዘረባ ዝተዛረበ እዩ ያፍታታልቲ ታናይ ብርሃነ ልፋዓቲታ ቪዲዮ ከምታ ሰማዕኩማ ትመስል አብይ አሕመድ ቀይሕ ባሕር እንድሕር ዳኽወርድ ተመጽዩ ቀጥታና 4 ኪሎ ኢና እንዳወሊኦም ዝዛረቡ ዘለው ንሱ ድማ ዘይተርፍ ነገር ከም ዝኾነ ብብዙሓት አፊና ንሰምዓ ዘለና እስክፍታታልቲ ምሳአተ ተሓሓዘት ሓንቲ ናይ ኣወል ስዒድ ጽሕፍቲ ተዘርግሓት ኒቶ ናይ ጽምዳ 17 እስኪ ሳምቢብና ንመለስ ኩናት የለን ያትብል ርስታ ጽምዳ 17 ኩናት የለን ኣብ ዝብል ንኸስ ተረጋጊኻ ህዝብኻ ረጋግእ ሰቕታ ሻዕብያን ብዙሕ ሕቶታት መልሲ እዩ ኩናት አሎ ኢልካ ምሕሳብ ንፕሮፓጋንዳ በሻሻ አህባዩን ብድማቅ እዩ ኩናት ዘይህሉ እኮ ስለዚህ ደለና ዘይኮነ ስለዚህ ይኽእሉ እዩ አታወድ ሓወበይ ክብል በዝለም ዕለት እዚ ኣወል ስዒድ ከምታ ሰማዕኹም ሓንቲ መግለጽ ውጽኢኒሄ ናፍታታልቲ ኩናት ከም ዘየለ ኣወል ስዒድ ደጋጊሙ ይዛረበሎ ኣብ ዝሓለፈ ኣብ ጽምዳ 16 ውን ተዛሪቡ ነይሩ እስክፍታታልቲ ምሳቅ ፂለውን ሓንቲ ጽሑፍ ትخدግመኩም ገሊኦም ኩናት አሎ ይብሉ ገሊኦም መናወራ እዩ ይብሉ ኣነ ድማ ኩናት የለን ኣብይ ከም ሽምግልና ሶማሊላንድ ኣቅልቦ ዓራቆ ንምርካብ ዝገብሮ ዘሎ ፕሮፓጋንዳ እዩ ኢለ እዛዝሞ ኢሉ ኣወል ስዒድ በዝለም ዕለት እዚ ተዛሪውኒሄ ናፍታታልቲ ኣወል ስዒድ ኩል ሻዕ ደላይ ሰላምን ደላይ ፍትሕን ከም ዝኾነ ኣብ ሕድሕድ ቪድዮ ኻትሪዮ ናፍታታልቲ ኩናት ከም ዘየለ ዝነግረና ዘሎ እዚ ድማ ንህዝቢ ትግራይ ንህዝቢ ኤርትራን ብጣዕሚ ደስ ዝብል ሓበሬታ እዩ ምክንያቱም ከዓ ቅድሚ ሕጂ ዝሃለቀ ህዝቢ ቀሊል ኣይኮነን ኣዱ ትግራይን ኣዱ ኤርትራን ካልኣይ ክትነብዕ ማለት ብጣዕሚ ከቢድ እዩ ሽማር ከፍታታልቲ ብመጻል ድማ ኣወል ስዒድ ኣብ ዝሓለፈ ዝተዛረባ ሓንቲ ናይ ጽምዶ ኒቶ ኩናት የለን ያትብል እስኪ ታ ቪድዮ ሳትኸታትልና ንመለስ أول سعيد وقي يلن تدقاق مالخا ود بشاشان أخلاواتن دما متانا يبلو أبز استعمر برت استعنكرت إيت زيشان والو زلو وانسي انتاي چمتخا فينات يلن زبليلهم سكفتهم زغلطن مالو قل خفتهم زمن لسلم زم بلب زدنقهم إلياس آمارن سيراك كثلن بتحفو بقدم تفتل كم بولكم من إلياس آمارن جمر فينات هاي كلني ودحوا بوي أول سعيد تدقاق ما حرقيا بريتوي وعندار سرعة إثيوبيا አንጻር ኤርትራ ዝውላ ፊናት ሚኢታዊ ትርግጸኛታት ኮይና ኣይኮሁሉኒ ክንብላ ጸጋሚ ምናልባት ተቆሎ ፊናት 95 ወይ 99 ሚኢታዊ ኣይኮሁሉኒ ኢልና ክንግምግም ውድዓዊ ይኸውን ግን ከዓ ብጉጊ ቅማረ ስርዓት ብልጽግና ክውላ ናይ ሓደ ሚኢታዊ ተቆሎሎ ፊናት ወትሩ ብሕርያ ጸላእትና ይዝውላዓልና ነቲ ሓደ ሚኢታዊ ተቆሎ ፊናት ንምውጋድ እምበኣርዩ ጽምዶ ሰላም ምስ ኩሉ ወገና ዝድሊ ሰላም ብትምኒትን ምህለላን ዘይኮነ بحيال مخته ببلحاتن بقراتنتن يوزبل حقها حاو إلياس أماره سيبو سيراك كفله وق كله ديو بدقيق زكاتات الوصل ذلونا نقصن انكابت العلقن وق وقوي كايدانو اتنكو في اللي نعيسران حدن كفله زمن وق بخالو اوتن ابكال بوتاني زبل وستأزز اللوا صبغت الصحيفتي اسعيبو نحنا نجمرو غينات يلن كنت استباهله ابي كجمري خيلي اتوقاقن مسانا زي كونه مس عالمي خون زبلي نخلهم زم كينات يهلو دوز بالسخفتات زلوهم أبال صمدو زغونه هابتامو صبو غيرو تنتينوالو نبا خبلوكم شابيانا هوهات ليوغوننا موبلايز አድርገን አዲስ አደረጃጀት ምንድነው የክተት አዋጅ هوهات الشعبيان كوغونا يدليلومو حدش حيل سلتينا
እንታይ ክንብሎ ናይ ክተት ኣዋጅ ዓይነት ገዛ ነብሱን ኣብ ጉድጓድ ክኸትት እዩ ኣገኘው ተሻገር ተመስገን ጥሩነህን ኣርጋ ከበደን መልአኩ ኣለበን ገለ ኮሚሽነራትን እሳቶምን ስድራ ቤቶምን ኣኪሞም ይፍተቱ ኣይትጠራጠር ብኣዴን ዘውፅኦ ናይ ክተት ኣዋጅ ምስ ማንም ኩናት ገጢሙ ብልጽግና ምስ ሕወሓት ይግጠም ምስ ሻዕብያ ይግጠም ምስ ዝኾነ ይግጠም ብልጽግና መሪሕነት ኮይኑ ዝእውጆ ናይ ክተት ኣዋጅ ህዝብ መሓራ ክሳተፍ ኣይክእልን እዩ ኣይግብኦን እውን እዩ ኣይከውንን ድማ እዩ እቲ ቁርጾም ይፍለጡ ናይ ክተት ኣዋጅ እንተኣዊጆም ምስ ስድራ ቤቶም ምሶም እዮም ክኸቱ ድንቁርና ስለ ዝበዝሐ ናብ ኣስመራ ጥይት ኣብ ዝትኩሰላ ግዜ እቲ ውግእ ናይ መላእ ዞባ ይኸውን ጉዳዩ ናይ ውክልና ውግእ ስለ ዝኾነ ኣብይ ኣሕመድ ዓሰብ ምስ ሓዝና ንዘራረብ ክብል እንከሎ ሓደ የዋሃት ኢትዮጵያውያን እኮ እወ ዓሰብ ብሓይሊ ሒዝካ ምዝርራብ ይከኣል ይኸውን እዩ ዝብሉ ይሰኣኑደ በል ስማ ንዓሰብ ትደልዮ ዘላ ኢትዮጵያ ኣይኮነትን ኢማራት ምስ በዓል ስዑድያ ዝኣተወቶ ምትሕንናቕ ኣሎ ናይ ጋልፍ ሃገራት ኣብ ምትሕንናቕ እዮም ዘለዉ ናይ ሓይሊ ልዕልና ንመሓዝ ዝግበር ምትሕንናቕ ድማ ጅቡቲ ከም ትፈልጥዋ ናይ ሓያላት ሃገራት ወተሃደራዊ ማዓስከርያ ኣብ ቀይሕ ባሕሪ ልዕልና ንምርካብ ኩሎም ናይ ረብሓ ጉዳይ ስለ ዘለዎም ይቃለሱ እዮም ዘለዉ ኣብይ ኣሕመድ ድማ ኣብ ውሽጢ ሃገሩ ዘለዎ ስልጣን ናይ ምቕጻል ጥሙሕ ናይ ኢማራት ከዳሚ ኮይኑ ይዝቀሳቐስ ዘሎ ኣብ መንጎ ኢማራትን ሱዳንን ዘሎ ፍልልይ ድማ ከም ንፈልጦ እዩ ናይ ሱዳን መንግስቲ ድማ ነብሱ ምልስ ኢላ ጽሩይ ኣየር ከተምትስ ጀመረ ብድጋፍ ኢሳያስ ብሱዳን ምርግጋእን ከም ሃገር ምቕጻልን ኤርትራ ኣበርክቶ ገይራ ኢሉ ባዕሉ መራሒ ሱዳን ወፂኡ ኣመስጊዱ ግብፂ እውን እናተረብሓ ኣለዋ በዓል ኣብይ ኣብ 48 ሰዓት ናብ 6 ሃገራት ደው ኢለ ናብ 7 ሃገራት ደው ኢለ እንዳበሉ ቋማጡ እዮም ዘለዉ ነዚ ጋጣሚ ድማ እዮም ኣብይ ኣሕመድ ዝበሃል ዝመርሖ ጉጅለ ድርባይ እካበ ዝመርሖ ዲፕሎማሲ ሕሱር ምዃኑ ስለ ዝፈልጡ ላዕለዋይ ኢድ ንመሓዝ ዝሰርሑ ኣለዉ ስለዚ በዓል ስዑድያ ግብፂ ይኹን ካልኦት ሓያላት ብኻልእ ወገን ዘለዎም ናይ ማይ ሕቶ ኣሳቢቦም ክመፁ እዮም ስለዚ ኣብይ ንመን ሒዙ ጠጠው ክብል ይኽእል ኢማራት ጥራይ